دوستو، ایں پیٹ واسطے پتہ نہیں بندہ کیا کجھ کریندے تے زندگی اچ کریندا رہ ویندے۔ ہک دوست میکوں مشورہ ݙتے، چیت مہینے سخی سرور دا میلہ پیا لڳدے، پورا مہینہ ہے ڄل کے اتھائیں ہوٹل بݨے۔ 800-800 روپیہ موڑی چڑھ لئی سے، ترائے بندے ہاسے، جلے سخی جمعے موڑ تے نہ لتھوں، 2400 روپیہ اساں جیبوں کڈھ، ہا وی اوہو 2400۔ بہرحال، دربار دے نال ہک مین ڳلی اچ کرائے تے مکان ونڄ گھدے سے، شٹر لڳا کھڑا ہاسی، چھوٹڑا جیہاں ہک کمرہ ہا، 2500 روپے مہینہ ملی، پورا چیت گزرے تھوں دی اوکوں 2500 ݙیسوں، اوکوں 500 ٹھپی ݙتوسے، تے باقی جیڑھا 1900 روپیہ بچے اپݨا سامان گھدوسے، بھانڈے تھاں جتھاں او چاتی ڳئے سے، کݙاہوں تنور، کݙاہوں کوپ، کݙاہوں نظام، گھنٹے ݙو توں بعد ہاؤ بھاؤ ہوٹل بݨ ڳئے۔ ݙوجھا سنگتی پیا آہدے، پنجاب دے لوگ ہن، اے پراٹھے ݙاڈھے کھاندن۔ کریمہ سویرے میں پراٹھے پکیساں۔ ٹھیک ہے بھئی، توں کجھ کریں۔ خیر سم ڳیوں رات کوں، سویرے تے میں 8 وڄے اٹھیا، میں جلے پاتری ݙو ݙٹھے، تھال اٹے دا مٹھے آپھریا پیا۔ میں ادا ابرار آ نکو آ، اے کیا کیتی ٻیٹھو؟ انہیں آکھیا، ادا اساں پراٹھے دا پروگرام بݨائی ٻیٹھوں۔ میں کہا، بݨاؤ ولا بݨاؤ۔ دوستاں، تھمب پراٹھے دا لا رکھیس، 9 وڄ ڳن، ہک پراٹھا نہیں چلیا۔ خدا پاک دی قسم ہے، 11 وڄے 1 روپے دی وکری نہیں تھئی۔ ہک چپل دا پتر آئے، سونڈھ تماخوں دی سڑیندا پئے، چاہ ہی نہیں تھی۔ میں انہاں کوں آکھیا، یار ڳالھ سݨو، کھا گھنو، ݙوپہرے دی وی ہے وے تے ناشتہ ہی ہے۔ شام کوں پچھے اٹا او پہاڑ اچ ویٹݨا پئے ڳیا۔ ایندے وچ کوئی تہاکوں کھلاوݨ والی ڳالھ کائنی۔ خدا دی قسم ہے، حقیقت کہانی ہے، ہفتہ گزر ڳئے، 1 روپے دی وکری نہیں تھئی۔ یا اساں بچ ڳیوں یا کاٹھیاں بچ ڳیوں۔ پنوں خاں مزاور اللہ کوں، جے مر ڳئے تاں بخشے، جے جیندا ودے تاں اللہ اوندی عمر دراز کرے۔ او مالک مکان ہا، میں نماݨا جیہاں منہ بݨا کے ڳیا۔ میں کہا، چچا پنوں، اساں تاں تھکے کھڑوں۔ میکوں آکھیس، ابا، اے 500 روپے ہے، تہاݙے میں حالت ݙٹھی ہے، ݙیڈھ ہفتہ تھیندا پئے۔ تساں واقعی سب کجھ رولی ویندے۔ جلے اوں 500 ݙتے، اساں تاں ولا شیر بݨ ڳیوں۔ 2400 ڳئے پیا، اتھوں بھانڈے شانڈے ہک بھائیوال بغا تھی پئے، اوں آکھیا میݙا تاں 150 میکوں ݙیو چا۔ میں گھر ول وینداں، تساں ڄاݨو تہاݙا کم ڄاݨو۔ او نکھتا آیا، ݙوجھا بھائیوال میکوں پیا آہدے، تیݙا میݙا 300 روپے بچدا پئے، ڳنڈھیریاں وچوں۔ چلو یار، ونڄ توں سویرے دیرے۔ نئیں دے وچ پہاڑی دی کچھ اچ ونڄ کے تنکے دا تمبو ہا، او ونڄ کے لئے سے۔ تے سویرے او ڳنڈھیریاں گھن کے آ ڳئے۔ چھلݨ ٻہہ تے پلیٹ دے وچ پیکٹ بݨا کے وچیندے ہاسے۔ تازی ڳنڈھیری، نہ ہیرا نہ پھیری، نہ تیری نہ میری، تازی ڳنڈھیری کھا تے پیاس بجھا بھائیا۔ بہرحال او ݙیہاڑا 300 روپے دا 500 بݨ ڳئے۔ خوش تھئے وت۔ فجری دا جو ڳئے 500 جاندا پیا۔ حتیٰ کہ اٹھ ݙیہاڑے گزرین، کم ایݙے 1800 تک پہنچ ڳئے۔ بھئی کم ترقی پیا کریندے۔ جلے 1800 تھئے، میں کہیا 10 سویرے ویندا پئی، پھر 600-700 دے آنی۔ اے آکھے، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ڳئے سویرے 3 وڄے بس تے اٹھی ڳئے، میں سویرے 7 وڄے تھئے۔ بھالا کیتی ٻیٹھاں، ٻیٹھاں، بھائیوال نہیں آیا۔ ݙینہہ اتے نکل آئے، میں ایویں اکھ تے ہتھ ݙے تے ݙٹھے، میں ٹھے ہل بلاسی گݙاہے، میں چنگدا آندے نئیں دے وچوں۔ ہل میں ٹھے ٹرک لوڈ تھیا۔ میں اڳوں ڳیا، میں دھکا لوائے، میں جلے ٻاہر شاہر لہا تے اوکوں روانہ کردے سے، میں کہا، غزہ بھاوی ہے، ٹرک گنجے دا توں گھن۔ اے آکھے دا، ایہو ویچ تے گھر پئے ڄلوں۔ انشاءاللہ اے جلے وچیندے پیوں ساݙا 4000۔ تمبو دے وچ گنے لا ݙتن سے۔ چھلݨ ٻہہ تھی۔ ایݙی بدل ہے، بس 10 منٹ کݨی ڈٹھی ہے۔ بارش تے کھڑ ڳئی ہے، میکوں سنگتی پیا آہدے، میکوں تھال ڳنڈھیرے دا بھر ݙیو، نئیں تے لوک ݙیکھݨ آئے کھڑن تے میں ونڄ وچینداں۔ میں کہیا ٹھیک ہے، توں چا تے ونڄ۔ او تاں اوݙے ڳئے، میں اپݨا لڳا ٻیٹھا تمبو دے وچ۔ میکوں کیا پتہ جو اندی پئی ہے بلا۔ میکوں اوہو پتہ لڳے، میں ٹھہل چاہ والی پتیلی ڳئی ہے۔ گنے اگھلیندے۔ میں تاں اٹھیا گنے کوں چھکیم۔ تھاں تھپے تے لڑھ ڳئے، گنا نہیں ونڄݨ ݙتا۔ ڳنے اتے چھک آیاں، سنگتی آ ڳئے، میں پناہ گزین بݨیا ٻیٹھا۔ بہرحال، اوہو لحظہ نئیں ول سوکھی ہے، ولا ساݙا کاروبار شروع۔ میکوں ݙوجھے جیڑھے سنگتی پیا آہدے تاں ڳنے مکدے نے پئے، سویرے کٹھے وچ۔ ٹھیک ہے۔ اے پینگھ آلا ٻیٹھے، میݙا یار ہے، ساݙے تمبو دا خیال کریسی۔ میں کہ ٹھیک ہے سرکار۔ سویرے ڳنے بݨا تے اے ایݙے ٹر پئے، میں ایݙے ٹر پئے۔ چار یار یارے تے ڳیا، کوئی چشمہ ہے، سارے دوست واقف ہوسن۔ ککڑی دی ڳالھ ہئی، مٹھے دوستی آ ڳئے، تھالی خالی کیتی ودے۔ چل بھئی ڄلوں۔ 2 روپے پے، 2 روپے، 5 روپے، 2 روپے، 2 روپے۔ زمانہ ہی سستا ہا۔ ککڑی دی ڳالھ، اساں ݙوہائی لتھے اندوں، بلی ونڄوں تمبو دے اتے۔ ٹردے، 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 میٹھے تمبو نہیں پیا نظردا۔ ایݙو ݙینہہ چلکدا پئے۔ میں پہاڑی تے چڑھ تے میں ݙٹھے ہل۔ بلوچکیاں ڳویاں، کوئی ݙو درجن ڳویں دا نہ ڳنے نہ تمبو ہے۔ ساݙی پتیلی دے اتے ڳئوں جو منہ رکھے، اپݨا پیر رکھے سی، او کرنٹ نہیں سی لڳا۔ ادا جیڑھی ڳئوں اے چک مریندی ڳنے دے کٹھے نئیں۔ سردارا، اساں جو اتھاں ڳیوں اجڑ چکی ہے۔ مزاوریں دے ٻالیں دے ہتھ ٹانڈے ہو۔ وے بھائی والا حساب کر ہنے، اوہو 300 روپیہ ہے۔ چل کٹھے تھی نامرادا، گھر ول ڄلوں۔ مہینہ پورا ضائع کریندے پچھوں تے والے ہوں۔ نصیب دے چکر ہوندن۔